السلام علیکم سنگت، میں تہاݙا اپݨا دوست سمی کھوسہ تے تساں ساݙا یوٹیوب چینل، ٹک talk account, face book page سمی کھوسہ آفیشل ݙیہدے پئے وے۔ سنگت ایݙو اتھاں آئے ودے ہاسے گݙی لوڈ کرݨ، اتھاں مارکا ہے، ہݨ سائیں غسل کریندے ودن، دھاندے شاندے ودن، ایݙو گݙی ہے۔ تے مسئلہ اے ہے کہ کوئی پتہ کائنی اتے مال تیار ہے یا کائنا۔ استاد ساݙا ایݙو مشین کھولی پئے، کوئی پرزے شرزے کھولی پئے، ݙیہدے ہیں بھئی کیا کریندا پئے۔ اے تہاݙے سامݨے اے ݙیکھو۔ چولا استاد جی کیوں لاہی پئے وے؟ استاد جی بھیڑی مارݨی ہے، حالت ݙیکھ دھی جو دالے۔ استاد جی، اے چیز کیا ہے؟ استاد جی، اے مشین دا سائیں کرالنگ موٹر ہے۔ اچھا، کرالنگ موٹر۔ ٹھیک ہے۔ اے ݙیکھ، مݙی خراب تھئی لاتھی ہے۔ ایہو خراب تھئے پرزا۔ ایکوں ݙیکھ گھنو۔ سوراخ ڈھیر ہن استاد جی ایکوں۔ ایکوں سوراخ ڈھیر ہن، اے مݙیاں ݙیکھو خراب تھیاں پن وچ۔ اچھا۔ ٹھیک ہے، انہیں کوں ݙیکھو تساں۔ صحیح ہے۔ اے مݙیاں ݙیکھو۔ ہاں، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اے خراب تھیاں لاتھن، ݙیہدے پئے وے۔ اچھا، اے خراب ہے۔ اے وچ پھسیا کھڑے۔ اے نکلدا نہیں پیا؟ اے نہیں نکلدا۔ کیوں نہیں نکلدا استاد جی؟ استاد جی بس وچ سیز تھی ڳیا۔ تساں کپڑیاں دے ٻاہروں کیوں آ ڳئے ہو استاد جی؟ پہلے اے ݙسو۔ ہاں؟ کپڑیاں دے ٻاہروں کیوں آ ڳئے وے؟ کپڑے ہائیڈرالک نال بھریج ڳئے نا۔ اچھا، کپڑے ہائیڈرالک نال بھریج ڳئے۔ جی ہاں، پیا چوتا مارݨا پئے ڳیا ساکوں ایندے نال۔ ہاں، صحیح ہے۔ ہݨ اینکوں چوکھی دیر ہے؟ اینکوں بس دیر ہی دیر ہے۔ اے کݙے پنڈی ویسی کیویں؟ جی ہاں۔ اچھا، اے پنڈی ویسی۔ ݙسو اپݨے ویوراں کوں تساں۔ کیا ݙسوں ویوراں کوں، نہ کوئی لائک کریندے، نہ کمنٹ کریندے، اساں بھاویں کپڑیاں دے ٻاہروں ہی آئے ٻیٹھے ہیں نا، ول وی ڳالھ نہیں گھندے۔ کݙو ہووے ہا کوئی چھوہر شوہر، ہاں۔ تاں انہاں کوں ݙیکھیں ہا، اے میں تاں کوئی آکھے ایویں چڑھیے ٻیٹھے ہووے نا انہاں دے اکاؤنٹ I D تے۔ ہاں۔ ٹھیک ہے سنگت، ول ملدے ہیں اپݨی اڳلی ویڈیو وچ۔ اچھا۔ اے سارے تے آ کے ہݨ پرزا اتھاں بݨدا نہیں۔ اے پرزا اتھاں نہیں بݨدا۔